بہ نظر شما چابہار تا کجا جاگہ و چے وش انت؟ باریں برینے مردمان جست کنیں۔ چابہار ءِ وشتریں چیز چی انت؟ وشتریں چیز دریا انت۔ ہم تو دریا ءِ تیاب دپا رند نندے، ہم ندارے چارے، ہم دریا ءَ رے سید و سیادے کنے، ہم وتی روزیگ ءَ گرے نا۔ وشتریں چیز چابہار ءِ منی خیال توکا دریا انت۔ چابہار توکا وشتریں چیز کہ ایش انت، دی گونی ءَ زورو تیاب دپا رولانکا او ڈبک مبک دیر ورانکا وارت، ہر کسے کئے توار کن، توار کن بلی۔ چابہار تا بہترین چیز مسجد جامع و رمینی مرکز ہے۔ وشتریں چیز چابہار ءِ ساحلی و تالاب صورتی ہیں۔ چابہار آزادیں جاہے، درو چیز آزاد ہے، سمجھوک وت سمجھی۔ چابہار ءِ وشتریں چیز زمین اسکلیں۔ بہتریں جاہیں تفریح، جان شودگیں بیگاہ ءِ زور۔ براسا چابہار تا وشتریں چیز چی انت؟ بازار پہ کہ 24 ساعت تچگے۔ چابہار توکا پہ مئے نظر وشتریں چیز دریا ایں، ساحل ایں۔ کن چیزاں وش ایں براساں۔ چابہار تا یک چیزے است بنا پیس چی سخت خراب ایں۔ مردمان دگہ چوکاں پا قصہ ایں، سئے نفر دیم ما ود مو تخچر مجنے براساں، تخچر سکیں سلیں چیزے۔ پیس سے یک وڈے بکنے۔ چابہار درو چیزاں وش ایں۔ چیزے نی چابہار سل، بلے منی نظر تا رمی شرتر و وشتر۔ گردش واسطہ فی الحال شر ایں، خرید فروش واسطہ منتگے۔ چابہار چیز بہتر ایں، لذت ایں، تفریح ایں، سفر ایں، گردش ایں، تالاب صورتی ایں، مثال ادا اودا ٹائم ایں، پاس ایں، گردشی ایں، ہوا ایں، ترگ ایں، زانے سیل و سفر ایں، بغیر چیزی تو دگہ بہترین لذت نی، ہوا کمش لذت شرتریں۔ چابہار ءِ وشتریں چیز کاپہ ءِ باردل ایں۔ حتماً برے گاوایانی گور۔ چابہار ءَ نزاناں، بلے منی خیال تا رمین شرتریں، رمین اسکلا، رمین جند۔ چابہار توکا وشتریں چیز ہمے برجک ات، بلے جتش۔ براساں چابہاری بہتریں جاگہ مرکز انت، ادرس رمین انت، یا انشاءاللہ سری بجنے۔ چابہار دگہ ہچ چیزے وشیں نے بغیر چہ ناودائی ءَ۔ ناودا بہترین چیز، بہترین کار ایں، غریبانی روزگار چی، مردم رو کئے چونکہ نان واد۔ براساں وشترین چیز چابہار یکداران انت۔ وشترین چیز یکدار۔ شوقیں جات منطقہ ایں، پدا تالاب صورتی۔ چابہار توکا وشتریں چیز کوہ میریکی، تالاب صورتی، پسا بندر، پولیس۔ چابہاری وشتریں جاگہ بلوک بازار ایں، چیک ایں، گورانکش ایں، کچو ایں۔ چابہار وشیں جاہے، لیپار مردم روتیں گٹشک بیتیں۔ چہ چابہار ءَ در دنیا داں گردشگری جاگہ است، مثال دریائے بزرگ ایں، دریائے کوچک ایں، پلاج ایں، لیپار ایں، منطقہ ایں، تالاب صورتی ایں، انجیر معبد ایں، گردگی جاگہ خلاصہ بازی است۔